بابا ڌنڌا ڌاڙيون بند لڳا پيا آهن، دڪانن جا ڀاڙا چالو، خرچ چالو، قسطون چالو، ٻارن جي اسڪول جي في چالو آ، سمجهه ۾ نٿو اچي ڇا ڪيون. پٽ سڄي سنسار جي اها حالت آ. سڀني سان اهو ئي حال آ. پٽ تون ڌيرج رک. ڌيرج کي؟ بابا ڌيرج کي مان رکيو هيو. 15 ڏينهن ۾ هڻي گابوڙو ڪري ڀڄي ويو. منهنجو مطلب آ تون همت سان ڪم وٺ. بابا همت اسان جي پاسي ۾ ئي رهندو آ. اهو هاڻي ٻه ڏينهن اڳ ئي 50,000 روپيا سٽي ۾ هارايا هئا. وري توهان چئو ٿا. بيوقوف گڏهه. مان چوين ٿو زندگيء ۾ آشا رک. بابا آشا ڪٿان رکان مان؟ پهرين هڪڙي سونا آهي، وري آشا به ڪيئن رکندم مان ٻه ٻه ڪيئن؟ آء چتان ۾ کاندا اچي وڃن.